ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىكى بارلىق پارتىيە ئەزالىرى، ۋەتەنداشلىرىم، سەپداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ مۇشۇ خىتاي ۋەتىنىمىز تۇپرىقىنى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندۇرۇپ، خەلقىمىزنى مىليونلارچە سولاپ، ئەركەكلىرىمىزنى تۈرمىلەرگە تىقىپ، ئەركەكلىرىمىز يوق ئائىلىلىرىمىزگە ئانىلىرىمىز، قىزلىرىمىز، سىڭىللىرىمىز باش-كۆزىنى يۇيىدىغان، ئۆزلىرى ئايرىم ياشايدىغان بىر مۇھىتقا خىتاي پاسكىنا مەينەت ئەركەكلىرىنى ئەكىرىپ ياتقۇزۇپ، قانداقتۇ مىللەتلەر ئارا تۇغقانلىقنى يولغا قويۇۋاتىمىز، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى يۈرگۈزۈۋاتىمىز دېگەندەك بىر سەپسەتە بىلەن مىللىتىمىزنىڭ، ئەركەكلىرىمىزنىڭ غۇرۇرى بىلەن ئوينىشىۋاتىدۇ. چۈنكى دۈشمەن شۇنى بىلىدىكى، بىر مىللەت پەقەت ۋە پەقەت مىللىي، يەنى مىللەتچىلىك غۇرۇرى بىلەن، ئەركەكچىلىكى، ئەرلىك غۇرۇرى بىلەن مەۋجۇت بولۇپ تۇرالايدۇ. بىر مىللەت ئۆزىنىڭ مىللەتكە خاس غۇرۇرىنى يوقاتقان چېغىدا، ئۇ مىللەت مەڭگۈ قۇل ۋە بىچارە ھالدا ياشاپ، دۇنيادىن يوقىلىپ كېتىدۇ ياكى خىتايغا ئوخشاش ئاشۇنداق ھۆكۈمران سىنىپلارنىڭ ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئۇلارنى قىرىپ يوقىتىپ، ھاكىمىيەتكە قارشى ھېچقانداق نارازىلىق بىلدۈرەلمەيدىغان ھالغا يەتكەن چېغىدا، ئۇنىڭغا كۆزى يەتكەندىن كېيىن، بۇنداق مىللەتلەرنى خۇددى ئامېرىكا، ئاۋسترالىيە، كانادا دۆلەتلىرىگە ئوخشاش ئەينى ۋاقىتتىكى شۇ زېمىننىڭ ھەقىقىي قانۇنلۇق خوجايىنلىرى بولغان مىللەتلەرنى ئىندىجېنس پىپل دېگەن بىر قالپاق بىلەن ئۇلارغا قانداقتۇ كىچىككىنە بىر قىسىم يەرلەرنى بۆلۈپ بېرىپ، ئۇلارنى ئىشلىمىسىمۇ نورمال ئۆلۈپ قالمىغۇدەك ساغلام ياشايدىغان بىر سوشىيال بېنېفىت، يەنى بىر ئىجتىمائىي پاراۋانلىق بىلەن تەمىنلەپ، بۇ ئارقىلىق ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئۇلارنى ھېچنېمىگە ئەرزىمەيدىغان بىر كونا قەدىمىي ئاسارە ئەتىقىلەردەك چىرايلىق يۇيۇپ تازىلاپ، مۇزېيۇملىرىغا قويۇپ قويدى، خالاس. ھازىر مۇشۇ بىر قانچە ئاي، يەنى مۇشۇ 1 يىل، 2 يىلنىڭ ئىچىدە پۈتكۈل دۇنيادىكى بارلىق ئۇيغۇرلىرىمىز ۋە ئۇيغۇر تەشكىلاتلىرىمىزنىڭ ئەھۋالىغا قارايدىغان بولساق، ھاز ئېچىش، يىغلاش، ئۆزىنى كاچاتلاش، ئۇخلىيالماسلىق، دۈشمەننىڭ ۋەتىنىمىز ۋە خەلقىمىزگە قارىتا ئېلىپ بېرىۋاتقان ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدىكى، ئىنسانىيەت ھەرگىز قوبۇل قىلالمايدىغان ۋە ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان ئەڭ ئەشەددىي زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقلىرىنى ئاڭلاپ ۋە ئاڭلىتىپ، ئۆزىمىزنى كاچاتلاپ، يۈز-كۆزلىرىمىزنى تاتىلاپ، ھۆركىرەپ يىغلاۋاتىمىز. توغرا، ھەممىمىزنىڭ قېرىنداشلىرىمىز بار، ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمىز بار. بولۇپمۇ بىزنىڭ بۈيۈك ئۇيغۇر مىللىتىمىز بار دەپسەندە بولۇۋاتقان. ئۇنىڭ ئۈچۈن ھەممىمىزنىڭ كۆزى ياش، ھەممىمىزنىڭ قەلبى چىلىق، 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 چىلىق بىر غەزەپ ۋە ئېچىنىش، بىر غۇربەتچىلىك ئىچىدە تۇرۇۋاتىمىز. ئەمما شۇنداق بىر نۇقتىغا دىققەت قىلمايۋاتىمىزكى، ئۇ بىر دۈشمەن. دۈشمەننىڭ خۇسۇسىيىتى، دۈشمەننىڭ پسىخىكىسى، دۈشمەننىڭ ماھىيىتى نېمە؟ ئۇ سىزنىڭ زېمىنىڭىزنى ئېلىۋالغاندىن كېيىن سىزنى ئاشۇنداق ئاتىدۇ، ئۆلتۈرىدۇ، قىرىدۇ، يوقىتىدۇ. بۇ دۈشمەننىڭ قولىدىن كېلىدىغان ۋە دۈشمەن قىلىدىغان ئىش. خۇددى بىز بۇ ئۇيغۇرلار بۇنى بىلمەيدىغاندەك، بۇ زېمىنىمىزدىن ئايرىلىپ قالغانلىقىمىز ئۈچۈن بۇ دەرىجىدە ئەشەددىيلەرچە قىينىلىۋاتقانلىقىمىز، قىرىلىۋاتقانلىقىمىزنى نەزەردە تۇتماي، ھۆركىرەپ يىغلاپ ھاز ئېچىۋاتىمىز، ھەي، مىللىتىم! 35 مىليون ئاھالىسى بار بىر مىللەتنىڭ، مانا بۈگۈنكىدەك مىليونلاپ بىگۇناھ قېرىنداشلىرىمىز، مىللىتىمىز، ئانىلىرىمىز، سىڭىللىرىمىز دەپسەندە بولۇپ قىرىلىۋاتقان چېغىدا، ئاللانىڭ ئەڭ مۇقەددەس كىتابى قۇرئاندا كۆرسىتىلگەن جىھاد قىلىشنىڭ يوللىرىنى ۋە ئۇنىڭ ھەقىقىي ماھىيىتىنى ئاڭلىتىدىغان يا بىر ئىمامىمىز يوق، ياكى ھەي، بۇ مىللەتنىڭ داۋاسى كىشىلىك ھوقۇق داۋاسى ئەمەس، ئۇ بىر زېمىن داۋاسى. سەن زېمىنىڭدىن ئايرىلىپ قالغانلىقىڭ ئۈچۈن بۇ كۈنگە قېلىۋاتىسەن. ئۇنىڭ ئۈچۈن سەن بۇ زېمىنىڭنى قولغا ئېلىش ئۈچۈن تىرىشىشىڭ كېرەك. بىر مىللەت، ۋەتىنىسىز، زېمىنىسىز بىر مىللەت دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە، ھەتتا ئايغا چىقىپ، مارسقا چىقىپ ياشىسىمۇ، ئۇ بەرىبىر بىچارە ياشايدۇ. دۈشمەننىڭ سېنى قىرىشتىكى بىردىنبىر مەقسىتى، سەن شۇ تۇپراقنىڭ خوجايىنى، سەن ئۇيغۇر شۇ تۇپراقنىڭ ئىگىسى ۋە شۇ تۇپراقنىڭ ھەقىقىي ھۆكۈمرانى ئىكەنلىكىڭنى بىلگەنلىكى ئۈچۈن سېنى يوقىتىپ بارىدۇ. سېنى يوقىتىشقا پۈتۈن كۈچى بىلەن تىرىشىۋاتىدۇ. بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ تاشقى دۇنيادىكى تەشكىلاتلار بولسۇن، شەخسلەر بولسۇن، شەرقىي تۈركىستان مىللىتى، شەرقىي تۈركىستان خەلقىنى قىرىۋاتىدۇ دەپ، ئۇنىڭ ئىچىگە قازاق، قىرغىز، ئۆزبەكتىن ئىبارەت ھازىر دۆلەت قۇرۇپ، مۇستەقىل دۆلىتىنى ئاشكارا دۇنياغا ئېلان قىلغان بىر ئۆز مىللەت نامىدا دۆلىتى بار مىللەتلەرنى مەجبۇرىي بۇنىڭ ئىچىگە ئېلىپ كىرىپ، ياۋروپا بىرلىكىگە ئوخشاش خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ قىرغىنچىلىقى ئىنسانىيەتكە قارشى قىرغىنچىلىقتۇر دېگەن ھۆكۈمنىڭ چىقىشىغا سەۋەبچى بولدۇق. ھەي، ۋەتەنداشلىرىم، قېرىنداشلىرىم، ھەي، بۈيۈك ئۇيغۇر مىللىتىم، بىز شۇنداق بىر ئەقىللىق مىللەتتۇققۇ، نېمىشقا ئويلىمايمىز؟ بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن بۇ سۆز قارا قوياق ئىنسانلا بولىدىكەن، ئۇنى قىرسا، مەيلى ئۇنىڭ ئىچىدە خىتايمۇ بولۇشى مۇمكىن، تۇڭگانمۇ بولۇشى مۇمكىن، موڭغۇلمۇ بولۇشى مۇمكىن، ئۇيغۇرمۇ بولۇشى مۇمكىن، قازاق، قىرغىز ۋە ھاكازا. بۇ شەكىلدىكى قىرىشنى ئىنسانىيەتكە قارشى قىرغىنچىلىق دەيدۇ. خەلقئارالىق قانۇننىڭ دېفىنىشىنى بۇ. ئەمدى جېنوسايد دېگەن نېمە؟ ئۇ جېنوسايد دېگەن مەلۇم بىر مىللەت، مەلۇم بىر قەۋم ۋە ياكى مەلۇم بىر قەبىلىنى تۈپتىن يوقىتىش ئۈچۈن ئېلىپ بېرىلغان بۇنداق قىرغىنچىلىق جېنوسايد دەپ ئاتىلىدۇ. خىتاي ۋەتىنىمىز تۇپرىقىدا ئۇيغۇرلارنى تامامەن قىرىپ يوقىتىش ئۈچۈن جېنوسايد ئېلىپ بېرىۋاتسا ۋە خەلقئارانىڭ بۇنى جېنوسايد دەپ قالماسلىقى ئۈچۈن ئارىسىغا ئانچە-مۇنچە قازاق، قىرغىز، ئۆزبەك قېرىنداشلىرىمىزنى قېتىپ سولاپ قويۇۋاتسا، بىز ئۇنى ياق، شەرقىي تۈركىستاندا 12، 13، 15 مىللەت ياشايدۇ، ئۇنىڭ ئىچىدە خىتايلارمۇ بار. بۇ ئىنسانىيەتكە قارشى ئىنسانلارنىڭ ھەممىسىنى قىرىۋاتىدۇ دەيدىغان بىر سەپسەتىنى خەلقئاراغا ساتالمايۋاتسا، بىز ئۇنىڭغا ماسلىشىپ، شەرقىي تۈركىستاندا خىتاي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ دېيىش ئارقىلىق، مانا بۈگۈنكى كۈنلۈكتە ياۋروپا بىرلىكىگە ئوخشاش دۆلەتلەرنىڭ رەسمىي مەجلىسىدە خىتايلارنىڭ شىنجاڭدا ئېلىپ بارغان بۇ قىرغىنچىلىقى ئىنسانىيەتكە، يەنى crime against humanity، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى، جېنوسايد ئەمەس دەيدىغان ھۆكۈم چىقتى. بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىچىدىكى خەلقىمىز، ئاشۇ ئاجىز قىزلىرىمىز، ئانىلىرىمىز، سىڭىللىرىمىز دۈشمەن تۇپرىقى ئاستىدا ناھايىتى قاتتىق خورلىنىۋاتىدۇ. ئاشۇ مەينەت، ئىپلاس خىتاينىڭ پەرزەنتلىرىگە بىزنىڭكى چىرايلىق شۇ گۈزەل قىزلىرىمىز مەجبۇرىي ھالدا توي قىلدۇرۇلۇۋاتىدۇ. بۇ مىللەتنى يوقىتىش ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتقان كۈرەش. بۇ مىللەتنىڭ نەسلىنى، DNAسىنى قۇرۇتماقچى بۇ. چۈنكى ھاكىمىيەتنى ئىگىلىۋالسا، زېمىننى تارتقۇزۇپ قويسا، مانا مۇشۇنداق ئۇيغۇرلاردەك زېمىندىن ئايرىلىپ قالغاندىن كېيىن ئىنسان بۇ كۈنگە قالىدۇ. ئۇنداق بولسا دەڭكى، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىچىدىكى شۇ ئاجىز قىزلىرىمىز، سىڭىللىرىمىز، ئانىلىرىمىز گۇناھكارمىدى؟ ئۇلار بۈگۈنكىدەك شۇنداق خورلۇققا، شۇنداق قىرغىنچىلىققا ئۇچراشقا ھەقلىقمىدى؟ ياق. لېكىن خىتاي ئۇ پەقەت شۇ زېمىننىڭ ئىگىسى بولغانلىقى ئۈچۈنلا قىرىۋاتىدۇ. ئۇنداق بولغانىكەن، بىزنىڭ خىتاي چىقىپ، ۋەتىنىمىزدىكى شۇ يەرنىڭ قانۇنلۇق ئىگىلىرىنى، ئۇيغۇر مىللىتىنى شۇنداق قارا قوياق، بىگۇناھ قىرىۋاتسا، ئەجەبا شۇ جاللات خىتايلارنىڭ، شۇ ھۆكۈمران سىنىپنىڭكى بېشىدا تۇرۇۋالغان جاللات خىتايلارنىڭ، شۇ ھۆكۈمرانلارنىڭ، شۇ تاجاۋۇزچىلارنىڭ پەرزەنتلىرى چەت ئەللەرگە چىقىپ، پۇتلىرىنى ئالماپ قويۇپ، ستارباكسلاردا كوفېسىنى ئىچىپ، ھارۋارد، يېل دېگەنگە ئوخشاش ناھايىتى چوڭ ئۇنىۋېرسىتېتلاردا ئىنتايىن قىممەت ماشىنىلارنى ھەيدەپ، ناھايىتى گۈزەل بىر ئائىلىلەردە ئولتۇرۇپ، خاتىرجەم ياشاۋاتىدۇ. ھەي، بىزدىن باشقا بىر مىللەت بولغان بولسا، ئاشتا مىليونلاپ خەلقىمىزنى بىگۇناھ قىرغان بۇ خىتاي مىللىتىنىڭ تاشقى دۇنيادا بۇنداق ئازادە يۈرۈشىگە يول قويمايتتى. بىر ۋىجدانى بار ئوغۇل بالا چىقىپ، بۇنداق خىتايلارغا، «ھەي، نېمە ئىش قىلىۋاتىسەن؟ سەن ئەيەردە ۋەتىنىمنى، بىگۇناھ خەلقىمنى قىردىڭ، مەنمۇ سېنىڭ بۇ يەردىكى خەلقىڭگە ئارام بەرمەيمەن» دەيدىغان سىگنالنى بەرگەن بولاتتى. ئەگەر بىزدىن باشقا بىر مىللەت بولغان بولسا. مەن بىر كۈنىسى ۋاشىنگتوندا نامايىشقا قاتنىشىپ، لاگېر يېڭى باشلانغان مەزگىللىرىدە، مەن ئۇيغۇرلارغا ئازادلىق، تۈرمىلەر تاقالسۇن دېگەن مايكىنى كىيىپ، بىر ستارباكستا نامايىشتىن يېنىپ كوفې ئىچىپ ئولتۇرسام، بىر ئافغانلىق بىر ياش بالا بىلەن سۆزلىشىپ قالدىم. ئۇ ئامېرىكا ھۆكۈمىتىدە مەلۇم بىر يەردە ئىشلەيدىغان بالا ئىكەن. ئۆزى 25-26 ياشلار چامىسىدىكى چىرايلىق بىر بالا. دېدىكى، «نەدىن كېلىۋاتىسەن؟» دەپ. «مۇشتا، مۇشتا، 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 خىتاي بىزنى قىرىۋېتىپ بارىدۇ، نەچچە مىليونلاپ خەلقىمىزنى تۈرمىلەرگە سولىدى، شۇنىڭ ئۈچۈن مەن نامايىش قىلىپ كەلدىم» دېسەم، كۈلۈپ كەتتى. ۋە نېمە كۈلىسەن دېسەم، دېدىكى ئۇ، سېنىڭچە بۇ يولمۇ؟ ئۇ سېنى قوراللىق قىرىۋاتسا، سەن بۇ يەردە ھازا ئاچامسەن ياكى باشقىچە بىر شەكىلدە بۇنىڭغا تاقابىل تۇرامسەن؟ ئەجەبا ئۇ سېنىڭ بىگۇناھ خەلقىڭنى ئۇ يەردە قىرىپتۇ. بۇنىڭ خەلقلىرى ئەجەب بۇ يەردە ئازادە يۈرەلەيدىكىنا؟ مەن سېنى ئادەم ئۆلتۈر دېمەيمەن. ئەمما ئۇلارغىمۇ بىر ئاگاھلاندۇرۇش بېرىشىڭ كېرەك. پۈتۈن دۇنيا ئاڭلىسۇن سېنىڭ غەزەپ، نەپرەتكە ئىچىڭنىڭ توشۇپ پارتلاۋاتقانلىقىڭنى، خەلقىڭنىڭ تاشقى دۇنيادا ھېچقانداق ياشاشقا، بىر خاتىرجەم بىر ئۇخلاشقا مۇمكىنچىلىك بولمايۋاتقانلىقىنى ئەمەلىي ھەرىكىتىڭ بىلەن خەق كۆرسۇن. مەن سېنى ئادەم ئۆلتۈر دېمىدىم. ھە، ئۇنىڭ ئېچىۋالغان ناھايىتى كاتتا رېستورانلىرى، شۇ يەردىكى جاللاتلارنىڭ پەرزەنتلىرىنىڭ بۇ يەردە يۈرگەن تىجارەتلىرى بار. سەن بۇلارغا قارشى تۇر. ئۇنىڭدىن كېيىن سەن تۇرۇۋاتقان شۇ قانۇنلۇق دۆلەتلەر نېمىشقا بۇنداق قىلدىڭ؟ بۇ بۇنىڭ مۈلكى، بۇ دۆلەت بۇنىڭ مۈلكىنى، پۇقرالارنىڭ مۈلكىنى قوغدايدۇ. ئۇ خىتاي بولسۇن، ئۇيغۇر بولسۇن، قازاق بولسۇن، قىرغىز بولسۇن، ئىنگلىز بولسۇن، تۈركىش بولسۇن. دېگەن چېغىدا سەن ۋىجدانىمغا پاتمىدى. چۈنكى ئايەردە مېنىڭ خەلقىمنى قىرىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، يوقىتىۋاتىدۇ. ئەمما بۇنىڭ پۇقرالىرى دۇنيانىڭ ھەممە يېرىدە ئازادە، قوللىرى قان، ھېچقانداق ئىش بولمىغاندەك ياشاۋاتىدۇ. 1 مىليارد 300 مىليوندىن ئارتۇق بۇ خىتاي ئاھالىسى مىللەت دېگەن شەرتكىمۇ توشمايدۇ. ئەگەر ئۇ بىر ئىنسان، بىر مىللەت بولسىدى، بۈگۈنكى كۈنلۈكتە بۇ جاللات، بۇ باسقۇنچى، بۇ رەھىمسىز، بۇ ئىپلاس ھاكىمىيىتىگە ئورنىدىن دەس تۇرۇپ نارازىلىق بىلدۈرگەن بولاتتى. ئەكسىنچە، خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىدە كېسەل قاپلىسا، تالاغا چىقىپ بۇتلىرىغا يالۋۇرۇپ، نېمىشقا بۇ شىنجاڭغا بارماي بۇ يەرگە كېلىدۇ دەۋاتىدۇ بۇنىڭ نورمال پۇقرالىرى. ئەي ۋەتەنداشلىرىم، ئۆز ۋاقتىدا چىڭگىزخانمۇ خىتايلارنى خۇددى خىتايلار بۈگۈن ئۇيغۇرلارنى قىرغاندەك قىرغان. ئەنە ئاشۇنداق 20، 30، 40، 50 ئائىلىنى بىر ئورۇنغا سولاپ، بىر پىچاق، سەي توغرايدىغان پىچاققا زەنجىرنى باغلاپ قويۇپ، خىتايلارنى بىر-بىرلەپ ئۆچۈرەتتۈرۈپ، سەي توغرايدىغان قىلىپ، ئەنە شۇ دەرىجىدە قىرغان. ھەتتا جىنايى ئىشلار دەۋا قانۇنلىرىغا، جىنايى ئىشلار قانۇنلىرىغا نېمە دەپ كىرگۈزگەن شۇ چاغدا؟ موڭغۇل ئەسكەرلىرى بىر خىتاي ئەركىكىنى ئۆلتۈرۈپ قويسا، كېيىنكى بازاردىكى ھاڭگىشەكنىڭ باھاسى قانچە بولسا، شۇنچە تۆلەيدۇ. ئاياللىرىنى ئۆلتۈرۈپ قويسا، كېيىنكى بازاردىكى چىشى ئېشەكنىڭ باھاسى قانچە بولسا، شۇنچە تۆلەيدۇ. ئەمما موڭغۇل ئەسكەرلىرىنىڭ بۇيرۇقىغا بويسۇنمىغان ھەر قانداق بىر خىتاي ئاھالىسىنى، مەيلى ئۇ كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۆلتۈرۈش نەق مەيداندا ھوقۇقى بار، دەپ بەلگىلىگەن. بۇ مىسالنى كەلتۈرۈشتىكى بىردىنبىر مەقسىتىم، دېمەك، سىز تۇپرىقىڭىزدىن ۋە تۇپرىقىڭىزغا بولغان ھۆكۈمرانلىقىڭىزدىن ئايرىلىپ قالغان چېغىڭىزدا، مانا مۇشۇنداق ئەھۋالغا قالىسىز. بىزنىڭ خەلقىمىزنى خۇددى بۇرۇن قىرىپ باقمىغاندەك، بۇ قېتىملا قىرىۋاتقاندەك، خۇددى بۇندىن بۇرۇن مىللىتىمىز ناھايىتى ئەركىن، ئازادە ياشاۋاتقاندەك، پەقەت بۇ قېتىملا شى جىنپىڭ دېگەن بۇ خىتاي چىقىپ، چېڭ چيەنگۇانى ئەۋەتىپلا ئىشنى بۇزۇۋاتقاندەك بىر سىگنالنى بېرىۋاتىمىز. ئۇنداق ئەمەس. بىزنىڭ ۋەتىنىمىز ۋە خەلقىمىز بۇنداق زۇلۇملارغا ئاشكارا ۋە يوشۇرۇن ھالدا بىر ئەسىردىن ئارتۇق ۋاقىت بولدى، ۋەتەنداشلىرىم. بۇ بىزگە يېڭى بىر نەرسە ئەمەس. بىر قېتىم مەن ئامېرىكىدا قانۇن ئوقۇۋاتقان چېغىمدا ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە ماڭا بىر چۈشەنچە بېرىش ھەققىدە يېرىم سائەت ۋاقىت بەردى مېنىڭ پروفېسسورۇم. مەن شۇ چاغدا ئۇيغۇرلارنىڭكى پىلانلىق تۇغۇت سىياسىتىنى يولغا قويۇپ، ھامىلىدارلارنىڭ قورسىقىدىن مەجبۇر بالىلارنى چۈشۈرۈۋېتىدىغانلىقى، زېمىنىمىزغا خىتاي كۆچمەنلىرىنى كۆچۈرۈپ چىقىپ، خەلقىمىزنىڭ ئىشسىز قېلىۋاتقانلىقلىرى، خىتايلارنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا توختىماستىن ئاشكارا ۋە يوشۇرۇن ھالدا قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقلىرى ۋە سىياسىي جىنايەتچى دەپ تۇتۇپ، خالىغانچە بىر قانۇنىي جەھەتتىن ئۇلارنىڭ ھوقۇقلىرى ھېچ قوغدالماي، ھېچقانداق بىر ئادۋوكاتسىز ۋە ھېچقانداق بىر قانۇنىي باسقۇچلارنى بېسىپ ئۆتمەستىنلا، ئۇلارغا ئۆلۈم جازالىرى بېرىپ ئېتىلىۋاتقانلىقلىرى ھەققىدە مەن يېرىم سائەت توختىلىپ سۆزلىگەن چېغىمدا، مېنىڭ پروفېسسورۇم مېنى سىرتقا ئېلىپ چىقىپ، پروفېسسور جىن، ئۆز ۋاقتىدا ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دۇنيا ئادالەت سوتىدا سوتچى بولغان ئايالتى. مېنى تالاغا چاقىرىپ چىقىپ، مېنى ئۇلار ئابلاجان دېمەي، جان دەيتتى. مىستېر جان، سېنىڭ دېگەنلىرىڭگە مەن ناھايىتى ئىشىنىمەن. ئەمما، بۇ 2002-يىلدىكى گەپ ماۋۇ. ئەمما راست سەن دېگەندەك، بىر مىللەتنىڭ بېشىغا سەن دېگەن نەرسىنىڭ ھەممىسى كەلگەن بولسا، نېمە ئۈچۈن دۇنيا تېخىچە بىلمەيدۇ؟ يا سېنىڭ خەلقىڭ شۇنىڭغا كۆنەك، يا سەن يالغانچى دېگەن ماڭا. مەن شۇ كۈندىن تارتىپ، ھە، كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى داۋاسى بىز قىلىدىغان داۋا ئەمەسكەن. ئەسلى بىزنىڭ داۋالىرىمىز ھەق تەلەپ داۋاسى، زېمىن داۋاسى ئىكەن، دەپ مەن دەرھال شۇ چاغدا يۇتۇبلار ئەمدى چىققان ۋاقتىتى. مەن يۇتۇبقا چىقىپ، ئۇ چاغدا يۇتۇبقا 10 مىنۇتتىن ئارتۇق ۋىدېئونى ئاپلود قىلغىلى بولماتتى. شۇ چاغدا مەن چىقىپ، 10 مىنۇتتىن، 10 مىنۇتتىن پارچىلاپ، ئۇيغۇر مۇستەقىللىقى ھەققىدە دېگەن نۇتقۇمنى باشلىدىم. نەتىجىدە، مۇشۇ نۇتقۇمنى قايتا-قايتا سۆزلەپ، ئۈچ-تۆت نۇسخا چىقارغاندىن كېيىن، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى «ئېشەككە كۈچۈڭ يەتمىسە، ئۇر توقامنى» دەپ، مېنىڭ 17 ياشلىق ئوغلۇمنى ئۆلتۈردى. ئۇنىڭ بىلەنلا مېنىڭ غەزەپلىرىم تۈگىمەي، مەن ئىچ-ئىچىمدىن پارتلاپ، ھاياتىمدىنمۇ ۋاز كېچىشكە توغرا كەلگەن ۋاقىتلىرىمدا، «كۆتۈرەلمىسەڭ ساڭگىلىتىۋال» دېگەندەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە ۋە دىنىي كومىتېتى چوڭ بىر يىغىن چاقىرىپ، رابىيە قادىر باشلىق، رابىيە قادىرنىڭ يېتەكچىلىكىدە ئابلاجان لەيلى ناماننى بىر ئامال قىلىپ، ئادەم ئەۋەتىپ، ئامېرىكىدا ئۆلتۈرۈۋېتىش قارارىنى ئالدى. ۋە ھېچ تەپ تارتماستىن رابىيە قادىر ماڭا تېلېفون قىلىپ، «ئابلاجان بالام، ئەمدى گۇناھ مەندىن كەتتى. ھاياتىڭغا دىققەت قىل. يېقىندا بىر يىغىن ئېچىلدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا، ساڭا دەپ قوياي دېدىم، سېنىڭ ھاياتىڭ خەتەرلىك» دېدىم مەن. قويۇڭ تېلېفوننى. ئامېرىكىدا بۇ دېگەن ھاراسمېنت. بۇ بىر جىنايەت، رابىيە دەۋاتقىنىڭىز. ھازىر تېلېفون قىلىپ، ئىككى پۇتىڭىزنى بىر ئۆتەككە تىقىپ سولايدۇ ئامېرىكا. مەن بىر قېتىم ئانىمىزنىڭ ئورنىدا يول قوياي، ئىككىنچى بۇ گەپنى قىلغۇچى بولماڭ دېدىم. ۋە 2009-يىلى ئامېرىكىدا ئېچىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىر قېتىملىق يىغىنىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتى ۋە دىنىي ئىشلارغا مەسئۇل ئادەملىرى شۇ يىغىنغا كەلگەن چېغىدا، مەن شۇلارنى ئوتتۇرىغا قويۇپ، ئەمدى ئالدىمغا كەپسىلەر. سىلەرنى قانۇن بويىچە سولىتىش ھوقۇقۇم بار، ئەمما بىر نەرسىنى سورىۋالاي، ئۇنداق قىلمايمەن سىلەرگە. راست شۇنداق بىر قارار ئېلىنغانمۇ؟ دەپ سورىدىم. ھەي، ۋەتەنداشلىرىم، شۇلار دېدىكى، شۇ چاغدا سىز بىزنىڭ ئانىمىز رابىيە قادىرغا قارشى لېكسىيە سۆزلىگەنلىكىڭىز ئۈچۈن بىز شۇنداق بىر قارارنى ئالغانلىقىمىز راست، دەپ جاۋاب بەردى. ئەزىز ۋەتەنداشلىرىم، بىزنىڭ بىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولغان ئۇيغۇر مىللىتىنىڭ ئانىسى دېگەن بىر خانىم چىقىپ، دۈشمەنگە قارشى ۋە ۋاشىنگتوندا، ۋىرجىنىيەدە، مەرىلەنددە ياشىغان بىر خىتاينى ئۆلتۈرۈش ئۈچۈن قارار ئالمىدى. ئابلاجان لەيلى نامان دەيدىغان ئۇيغۇرنىڭ بالىسى، ئۇيغۇر ئۈچۈن كۈرەش ۋە ئىنقىلاب قىلغان، ئۇيغۇر ئۈچۈن پۈتۈن جېنىنى، ھاياتىنى، بالىسىنى قۇربان قىلغان بىر ئۇيغۇرنى ئۆلتۈرۈش ئۈچۈن قارار ئالدى. مانا بۇ ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى. مانا بۇ ئۇيغۇرلارنىڭ داۋاسى. ئەزىز ۋەتەنداشلىرىم، مەن شۇنى دېمەكچىمەنكى، بىز ھازىر ئېچىشنى توختىتايلى. بىز داۋاملىق داۋاگەر بولۇپ كەلدۇق. بىزمۇ بىرەر قېتىم جاۋابكار بولايلى. ئۇلارمۇ بىزنىڭ ئۈستىمىزدىن داۋا قىلىپ باقسۇن خىتايمۇ. بىزمۇ ئۇنى بىر قورقۇتۇپ باقايلى، ئەزىز ۋەتەنداشلىرىم. دۇنيادا ئۇنداق، نەدە بۇنداق بىر مەنتىقە بار؟ ئۇنىڭ يۇنىفورمى، ھەربىي كىيىمى، قورالى، دۆلىتى، ھاكىمىيىتى بولغانلىقى ئۈچۈن، ئۇ ۋەتىنىمىزگە چىقىپ بىزنىڭ پۇقرالىرىمىزنى ئۆلتۈرسە، قىرسا، چانىسا، سولىسا بولىدۇ. ئەمما بىزنىڭ پۇقراچە كىيىنگەن خەلقىمىز ئورنىدىن قوپۇپ ئۇنى ئۆلتۈرسە تېررورىست بولامدا؟ ئىنگلىزچىدە تېررورىست دېگەن گەپنىڭ دېفىنىشنىدا مۇنداق بىر سۆز بار. بىر مىللەتنىڭ تېررورىستى ئىككىنچى بىر مىللەتنىڭ قەھرىمانى دەيدىغان بىر سۆز بار. One nation's terror, another nation's hero دەيدىغان بىر سۆز بار. تېررور دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ باشقىلارغا ئۇيقۇ بەرمەيدىغان، قورقاق سالىدىغان، داۋاملىق ئەنسىرىتىپ، خاتىرجەم ياشاتمايدىغان بىر ھەرىكەت، تېررورلۇق ھەرىكەت بولسا، ئۇنى ئېلىپ بارغۇچىلار تېررورىستلار بولىدۇ. خىتاي شۇنى قىلىۋاتىدۇ بىزگە. بىز ئۇنىڭ ئورنىغا خۇددى بۇ ئاللادىن كەلگەن بىر ئەجەلدەك، ئۇنى چوقۇم بىر ئىنسان بولۇش ئۈچۈن قوبۇل قىلمىساق بولمايدىغاندەك، بىز ئۆزىمىزنى كاچاتلاپ ھازا ئېچىۋاتىمىز، ھازا. ھەتتا تەڭ يىغلىمىغانلارغا خاپا بولاۋاتىمىز، مەن چىقىپ يىغلىدىم، سەن نېمىشقا يىغلىمايسەن؟ ۋاي، بۇ شەكىلدە ماڭمايدۇ بۇ داۋا. بۇنىڭ بىلەن بۇ دۈشمەننى چىقارغىلى بولمايدۇ، دەپ بىز، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر گۇرۇھ، ھېچقانداق بىر سىنىپ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن بىر ئەڭ ئالىي بىر ئۇيغۇر مىللەتچىلىكى ۋە ئۇيغۇر غۇرۇرىنى كۆتۈرىدىغان بىر پىرىنسىپ بويىچە ئوتتۇرىغا چىقىۋىدۇق. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى قۇرۇپ، بىز خائىن بولدۇق. شەرقىي تۈركىستان دېمىگەنلىكىمىز ئۈچۈن بىزنى خائىن دېگۈچىلەر بولدى. ئەجەبا سېنىڭ ئۇيغۇر مىللىتىڭ ئۆز نامىدا دۆلەت قۇرسا بولمامدا؟ قازاق، قىرغىز، ئۆزبەكلەر ئۆز ۋاقتىدا بىزنىڭ ئىنقىلابىمىزغا قاتناشقان دېسە، ئەلۋەتتە، شۇ يەردە نان يېگەندىكىن، شۇنىڭ سۈيىنى ئىچكەندىكىن، دۈشمەن شۇ زېمىنغا تاجاۋۇز قىلغاندىكىن، ئەلۋەتتە، ئۇنىڭمۇ قورال ئېلىپ بىز بىلەن كۈرەش قىلىش مەجبۇرىيىتى بار. مەسىلەن، ئامېرىكىدىمۇ نەچچە يۈز، نەچچە يۈز مىللەت ياشايدۇ. ھېچقاچان بۇلار ئامېرىكىنىڭ ئىنقىلابلىرى ئۈچۈن كۈرەش قىلغانلىقى ئۈچۈن ئىسپانىشلار كالىفورنىيەنى بەر دەپ، ھە؟ يەنە بىرسى باشقا بىر ستېيتنى بەر دەپ تالاشمىدىكى. ھەرقانداق بىر دۆلەتنى بىر مىللەت قۇرىدۇ. ئۇنىڭ ئىچىدە نەچچە خىل مىللەتلەر ياشىشى مۇمكىن. شۇ دۆلەتكە بىر ھۇجۇم كەلگەندە، شۇ دۆلەتنىڭ نېنىنى يەپ، سۈيىنى ئىچكەن ھەرقانداق بىر مىللەتنىڭ قولىغا قورال ئېلىپ چىقىپ، ئۇنى قوغداش مەجبۇرىيىتى بار. ئۇ دېگەنلىك، ئۇلارغا دۆلەتنى قوغداپ بولغاندىن كېيىن يەرنى تەقسىم قىلىپ بېرىسەن دېگەنلىك ئەمەس. قوڭامدا ئىشتان يوق، ئېتىم مارجان بۇ دەپ، بىر گەپنىڭ ئىككىسى بولسا قازاقلار ياردەم قىلغان، قىرغىز، ۋاي توغرا قىلغان، بىز تېنىۋالمىدۇق. ئەمما ئۇلارنىڭ ھازىر دۆلىتى بار. غەربىي تۈركىستان مەۋجۇت ئەمەس. ئەمدى ئۇنىڭ شەرقىدە بىر تۈركىستان بار دېيىشنىڭ زۆرۈرىيىتى يوق. ئۇنىڭ غەربىدە ھېچنېمە بولمىغاندىن كېيىن نېمە بىلەن پەرقلەندۈرىسەن ئۇنى؟ ئۆز ۋاقتىدا قازاق، قىرغىز، ئۆزبەكلەرنى غەربىي تۈركىستان دېگەچكە، شەرقتىمۇ بىرسى بار دەپ ئاتىغان. ئەمدى غەربتىكىلەر پۈتۈنلەي ئۆز مىللەت نامى دۆلەت قۇرۇپ بولسا، يەنە نېمە دەپ شەرق دەپ ئولتۇرىسەن دەيمەن. ۋاي، بۇ ئۇيغۇر مىللىتىگە دۆلەتچىلىك ياراشمامدا؟ بىز تارىختىن بۇرۇن نۇرغۇنلىغان ئۇيغۇر خانلىقلىرىنى، ئۇيغۇر دۆلەتلىرىنى قۇرمىغانمۇ بىز؟ ئىمپېرىيەلەرنى قۇرمىغانما؟ ھەي، نومۇس قىلماي بۇ ئۇيغۇر دېگەن ئىسىم 33-يىللىرى پەيدا. ۋاي، داداڭدىن سوراپ باقە، سېنىڭ داداڭمۇ 33-يىلدىن بۇرۇن تۇغۇلغان. ئۇ ئۆزىنى نېمە دەيتتى؟ ئۇيغۇر دېمەمتى؟ بوۋاڭچۇ. دېمەك، مانا خىتاي مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان. خىتاي، مەن بۇرۇنمۇ دېگەن، خىتاينىڭ بىردىنبىر ھىيلىسى، ئۇ ئۆزى قورقىدىغان، ئۆزىنى ۋەيران قىلىدىغان ھەر قانداق بىر ۋەھىمىنى تىلغا ئالغىلى ئۇنىمايدۇ. مەسىلەن، ئۇيغۇرىستان دېسەڭ، چاتتىقمۇ بولمايدۇ. شەرقىي تۈركىستان دېگەننى دوڭ تورچىستان دېدى دەپ، ئۇنىڭغا بۇلارنى بۆلگۈنچى دەپ قارايدۇ. ۋە خىتاينىڭكى كونسۇلىغا بىرمۇ تاش ئاشما ئاتمىغان، خىتايغا بىر ئالىيىپمۇ قارىمىغان، بىر خىتاينىڭ بۇرنىنى قاناتمىغان ئۆمەر قانات، دولقۇن ئەيسا ۋە ھاكازا دېگەنلەرنى ئېچىقىپ، تېررورىست دەپ ئاتايدۇ. ھەي، قانداق شەرت توشىدۇ ئۇلارنىڭ تېررورىست دېيىشكە؟ بىر خىتاينىڭ بۇرنىنى قاناتمىسا، يا بىر كونسۇلغا بىر تۇخۇم ئاتالمىسا، ھەتتا بۇنداق تېررورىست دېگەن بىر شەرەپلىك نامنىمۇ خىتاي ئاشتاق پايپاق قىلىۋەتتى. شۇنىڭ بىلەن قانداق قىلىمىز؟ ۋوي! بۇ ئۆمەر قانات، دولقۇنلارنى كەينىدىن ئۇششاق گەپ قىلماڭلار. خىتاي ئۇلارنى تېررورىست دەۋاتىدۇ. ئۇلاردىن خىتاي قورقۇۋاتسا، بۇلار ئۇنى چەتكە قېقىۋاتىدۇ. بۇ بىر مىسال. دېمەكچى بولغىنىم، ھەقىقىي خىتايغا قارشى ئۇنىڭ بىلەن زېمىن داۋاسى قىلىمەن دەيدىغان كۈچلەرنى خىتاي ھېچ كۆرمىگەنگە، ھېچ ئاڭلىمىغانغا، پىسەنت قىلمىغان ھالغا كىرىۋېلىپ، خەلقىمىزنى گاڭگىرىتىدۇ. ئاندىن خەلقىمىز دەيدۇكى، ۋوي، كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرىنى قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىز دېگەن كونگرېسلار بىلەن كۆرۈشتى، سېناتورلار بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. ۋاي، ئۇنى قىلىۋاتىدۇ، بۇنى قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلارغا ئەگىشىش كېرەك دەپ، بىز پۈتۈنلەي مۇستەقىللىق داۋاسىغا ۋە زېمىن داۋاسىغا بىلىپ-بىلمەي قارشى تۇرىمىز. توغرا، بىزگە كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى داۋاسى ئىنتايىن مۇھىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشلىق بىر قانچە تەشكىلاتلار بۇ ئىشلارنى قىلىۋاتامدا، قولىدىن كېلىشىچە ياخشى قىلىۋاتىدۇ. ئەمما بۇ داۋانىڭ ھەممىسى ئەمەس. ۋاي، ۋەتىنىمىز مۇستەقىل بولغاندىن كېيىنمۇ شۇ ئۇيغۇرىستان دۆلىتىدىكى رەھبەرلەر، ھاكىمىيەت تۇتقان ئادەملەر خەلقنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا دەخلى-تەرۇز يەتكۈزمىسۇن دەپ، بىز بۇ تەشكىلاتلارنى يۆتكەپ بېرىپ، ئەشەدىمۇ قۇرۇپ قويىمىز. بۇ دۇنيانىڭ ھەممە دۆلىتىدە بار نەرسە بۇ كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى دېگەن. بىزنىڭ داۋالىرىمىز ئۇ ئەمەس. بىزنىڭ داۋالىرىمىز زېمىن داۋاسى. ھەق تەلەپ داۋاسىدۇر، ئەزىز ۋەتەنداشلىرىم. دەپ بىز بۇ پارتىيەنى قۇرۇپ، بۇ شوئارنىڭ كەينىگە ئەگىشىڭلار دېسەك، ئەگىشىش ئۇ ياقتا تۇرسۇن، تەرەپ-تەرەپتىن قارشى چىقىپ، بىزنىڭ پارتىيىمىزنىڭ بىر شوئار، بىر ئىدېئولوگىيە ئاستىدا ئۆزىگە كۆپلەپ پارتىيە توپلاپ، خەلقئاراغا، ھەي، ئۇيغۇرلارمۇ ئىتتىپاقلىشالايمىز، بىرلىشەلەيمىز، ھەمكارلىشالايمىز، ۋاقتى كەلگەن چاغدا بىزگە ياردەم قىلساڭ، بىر چوڭ قوشۇن بولۇپ دۈشمەنگە قوراللىق زەربە قىلىشقا تەييار تۇرىمىز دەيدىغان مۇنداق بىر ئۇلۇغ شوئارنىڭ كەينىگە ئەگەشكىلى ئۇنىمايدۇ بىلىپ-بىلمەي. ئەزىز ۋەتەنداشلىرىم، ئۇ دېگەنلىك بىزنىڭ پارتىيەگە ئەزا بولۇڭلار دېگەنلىك ئەمەس. بولسا شۇنداق بولسۇن. بولمىسا ئىشقىلىپ بىر كۈچلۈك بىر تەشكىلاتقا بىر يىغىلىپ، بىزنىڭ ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ شوئارى ناھايىتى ئېنىق، كەسكىن، يولى ئىنتايىن پارلاق، نىشانى توغرا. ئەگىشىڭلار، بىرلىشەيلى. مىليونلاپ، مىليونلاپ يىغىلىپ، بىز ئازغىنە بەدەل پۇللىرى بىلەن تاشقى دۇنيانىڭ ئىككى تال پۇلىنى ئېلىپ قويۇپ، قېيىنئاپىسىنىڭ ئالدىدا ئوسراپ قويغان كېلىندەك يەرگە قاراپ تىرنىقىمىزنى تاتىلاپ ئولتۇرمايدىغان بولىمىز. مىللەت ئۆز داۋاسىنى ساغلام قىلىش ئۈچۈن ئىقتىسادىي جەھەتتىن ئازاد بولمىقى لازىم. قانداقتۇ National Endorsement of Democracy، NED دېگەنگە ئوخشاش بىر قىسىم ئورۇنلارنىڭ بەرگەن ئازراق پۇللىرىنى ئېلىپ قويساق، ئۇ ھالدا بىز ئۇلارنىڭكى خەلقئارادا ئېلىپ بارىدىغان نورمال خىتايلارنىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ھىمايە قىلىشتىن ئىبارەت بىر سىياسىتىگە بويسۇنۇشقا مەجبۇر بولۇپ قالىمىز. ئادەمنىڭ گېلىدىن ئۆتسە، ئۆزى قىزىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بىر پارتىيەنىڭ ئەتراپىغا ئولىشىپ، مىليونلاپ پارتىيە ئەزالىرىنى قوبۇل قىلغان چېغىمىزدا، ئۆزىمىزنىڭ 2 دوللار، 3 دوللاردىن بەرگەن بەدەل پۇلى بىلەن نەچچە مىليون دوللار قولىمىزغا كىرىدىغان بىر پارتىيەگە ئايلىنىپ، بىز بىر ئاراللار سېتىۋېلىپ، بايرىقىمىزنى تىكلەپ، ئەسكەرلىرىمىزنى نورمال خەلقئارالىق قانۇنلارغا ئۇيغۇن ھالدا تەربىيەلەيدىغان ئوفىتسېر مەكتەپلىرىنى پۈتتۈرۈپ ۋە ئۇلارغا دىپلوما تارقىتالايدىغان، ۋاقتى كەلگەن چاغدا خىتايغا دەرھال بېرىپ ئۇرۇشقا تەييار تۇرىدىغان، بولۇپمۇ خىتاينىڭ يېقىندا تەيۋەنگە قىزارتقان كۆزى ۋە بۇنىڭ نەتىجىسىدە ئۇ بىر پاي ئوق ئاتسا، ئامېرىكا چوقۇم تەيۋەننى قوغدايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئەگەر خىتاي تەيۋەنگە بىر پاي ئوق ئاتسا، ئۇ ھالدا بىز ئۈچۈن ئىنتايىن چوڭ بىر پۇرسەت كەلگەن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەييار بولمىقىمىز لازىم. مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان تارىخىي بىر پۇرسەتلەردىن ناھايىتى ئۈنۈملۈك پايدىلىنىش ئۈچۈن بىز بىر كۈچلۈك بىر پارتىيە، بىر نىزامنامە، بىر پىرىنسىپنىڭ ئارىلىقىدا تۇرمىقىمىز لازىم. ھەي، خىتايلارنىڭ يەتتە-سەككىز ماڭقا خىتايلار يىغىلىپ، بىر تۆشۈك قولۋاقتا يىغىن ئېچىپ، 21-يىلى بۈگۈنكىدەك بىر كۈچلۈك دۆلەتنىڭ قۇرۇلۇشىغا سەۋەبچى بولدى. بىز ئۇيغۇرلار تاشقى دۇنيادا قانچە قېتىم قۇرۇلتايلار ئاچتۇق، ھە؟ ۋاي، بىز شۇ ئەينى ۋاقتىدىكى 21-يىلدىكى ھېچقانداق مەدەنىيەت سەۋىيەسى يوق، بىر ئىشتىننى بىر پۇتىغا كىيگەن، بىر ئايىغىنى يايلاپ كىيەلمەيدىغان بىر ماڭقا خىتايلارچىكىن بولالمايۋاتىمىز ھە؟ نېمىشقا؟ چۈنكى ئۇلاردا مەيلى ئۇ قانداق ئىپلاس، قانداق قانخور، قانداق مەينەت مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ۋەتەنسىزلىكنىڭ دەردىنى ئىنتايىن جىق تارتقاچقا، ئۇ ۋەتەن قۇرۇش ئۈچۈن ئۆزىنىڭ ئىچىدىن چىققان ئەنە ئاشۇنداق مايماق ماڭقىلىرىنى يۆلەپ تۇرغۇزۇپ، بۈگۈنكىدەك بىر ھاكىمىيەتنى قۇردى. بىزچۇ؟ كىم ئوتتۇرىغا چىقىپ، ھەقىقىي ۋەتەن مىللەت ئۈچۈن خىزمەت قىلىمەن، مۇستەقىللىق ۋە زېمىن داۋاسى قىلىمەن دېگەن ئادەملىرىمىزنى خىتاي ئۇ ياقتا قىلىپ ئۆزىمىز ئۇرۇپ يىقىتىپ، ھەتتا ئۇنىڭغا ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدۇق. مەن يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتتىم. شۇڭا ئەزىز ۋەتەنداشلىرىم، يىغىننىڭمۇ چېكى بار. بىز بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ئورنىمىزدىن تۇرمىقىمىز لازىم. مېنىڭكى پۈتكۈل ئىماملىرىمىزغا، ئۆلىمالىرىمىزغا قىلىدىغان جاكارىم، ئاللانىڭ ئەڭ قۇدرەتلىك كىتابى قۇرئانى كەرىمدىكى مانا مىللەت مانا بۈگۈنكىدەك خورلۇققا ئۇچرىغاندا، ئۇنىڭ ئەركەكلىرىگە چۈشىدىغان ۋەزىپىلەر سۆزلەنسۇن. خاننىڭ بۇيرۇقى ۋاجىپ دەيدىغانلىرى ئەمەس. زىيالىيلىرىمىزغا، ۋاي، سېنىڭ تاشقى دۇنياغا چىقىپ نېمە ئوقۇشۇڭ بىلەن قەتئىينەزەر، سېنىڭدەك بىر تاشقى دۇنياغا چىقىپ ئوقۇغان ئۇيغۇرنىڭ زىيالىيسىنىڭ قەلبىدە ۋەتەنپەرۋەرلىك بولمىسا، كۆتەر سېنىڭ ئۇنداق ئۇنۋانلىرىڭنى. بىز ئۈچۈن ھېچ پايدىسى يوق. سەن ۋەتەنپەرۋەر ئەمەس. ئەگەر مىللىتىڭدە، قەلبىڭدە مىللەتكە، ۋەتەنگە بىر سۆيگۈ، سەندە مىللەتپەرۋەرلىك بولمىسا، زۇۋانىڭنى باس. مىللەتنى قالايمىقان يولغا باشلىما. ئەركىن سىدىققا ئوخشاش كۈندە چىقىۋېلىپ، ۋەتەندىن كەلگەن خەۋەرلەر. ۋاي، ساڭا نەدىن كەلدى ئۇ خەۋەر؟ كىم بەردى ساڭا ئۇ خەۋەرنى؟ ھە، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار، ئۇرۇق-تۇغقان قېرىنداشلىرى بىلەن ھېچ سۆزلىشەلمەيۋاتىدۇ. سەن نەدىن ئېلىۋاتىسەن ئۇنى، ھە؟ سەن داۋاملىق خىتاينىڭ كۈچلۈكلۈكىنى، مىللەتنىڭ قىرىلىۋاتقانلىقىنى ئاڭلىتىپ، بۇ مىللەتنى مانا مۇشۇنداق كېچىسى ئۇخلانمايدىغان پسىخولوگىيەسىنى بۇزۇپ، ئۇلارنى بىر يامان كۈنگە قويماقچىما سەن؟ نېمە قىلماقچىسەن؟ بۇ مىللەتنىڭ روھىنى كۆتۈرىدىغان، ھەي، بۈيۈك ئۇيغۇر مىللىتى، سەن كۈچلەن، سەن بىرلەش، دۈشمىنىڭنىڭ ئۈستىدىن غالىب كېلەلەيسەن. سەن ئەزەلدىن تارتىپ، ئەلمىساقتىن تارتىپ ئىنتايىن كۈرەشچان بىر مىللەت. سېنىڭدىن قورقۇپ دۈشمەن 2500 كىلومېتىرلىق سېپىل سوقۇشقا مەجبۇر بولغان ئىنتايىن كۈچلۈك بىر مىللەتسەن. سېنىڭدىن قورقۇپ بۇ خىتاي مىللىتى ھازىرغىچە ئۆيىنىڭ ئالدىغا ئورمان قويمايدۇ. چۈنكى سەن ئورماننىڭ ئىچىدىن چىقىپلا ئۇلارنى ئۆلتۈرۈۋەتكەن بولغانلىقىڭ ئۈچۈن ھازىرغىچە بىر يەرگە ئۆي سالسا، ئىشىك ئالدىدىكى ئورمانلىرىنى كېسىۋېتىدۇ. يا دەيدىغان ئادەملەر قېنى؟ بىزنىڭ مىللەتنىڭ غۇرۇرىنى ۋە مىللىي غۇرۇرىنى كۆتۈرۈش ئۈچۈن كۈرەش قىل. ياكى بولمىسا سىيىپ كىرىپ ئۇخلاپ قال. بۇ مېنىڭ زىيالىيلىرىمىزغا دەيدىغان گېپىم. ئەگەر سېنىڭ قەلبىڭدە ۋەتەنپەرۋەرلىك بولمىسا، سەن بىر جۈدە كونا كىتابلارنى بوينىغا ئارتىۋالغان، بىر تاشقى دۇنيادا جان بېقىۋاتقان دىۋانىدىن باشقا ھېچ نەرسە ئەمەسسەن. ئەزىز ۋەتەنداشلىرىم، شۇنىڭ ئۈچۈن بىز چوقۇم بىرلىشىمىز، ئىتتىپاقلىشىشىمىز، بىر كۈچ بولۇپ يىغىلمىقىمىز لازىم. مەيلى كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى داۋاسى ئېلىپ بارغان تەشكىلاتلىرىمىز بولسۇن، مەيلى مۇستەقىللىق شوئارىنى توۋلاۋاتقان تەشكىلاتلار بولسۇن، قانداقتۇر بىر-بىرسى بىلەن زىددىيەتلەشمەي، ئىتتىپاقلاشمىقىمىز لازىم. بىرلەشمىكىمىز لازىم. ھەمكارلاشمىقىمىز لازىم. بۇ ھەمكارلىشىشنىڭ، بىرلىشىشنىڭ، ئىتتىپاقلىشىشنىڭ ۋاقتى. ئەگەر ئۆز ۋاقتىدا گومىنداڭ بىلەن گۇڭچەنداڭ ئىككىسى، جاڭ جيېشى بىلەن ماۋزېدۇڭ ئۆزئارا ئۇرۇشۇۋاتقان چېغىدا، تاشقى دۇنيادىن ياپون كىرىپ ھۇجۇم قىلىۋىدى. ئاشۇ ئىمانسىز، دىنسىز، مەينەت خىتايلار بىر مەزگىل ئۇرۇش توختىتىپ، بىرلىشىپ ياپونغا قارشى تۇردى. ۋاي، بىز ئۇ دەرىجىدە ئەمەسقۇ. ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بىلەن مۇستەقىللىق تەشكىلاتلىرىنىڭ ئوتتۇرىسىدا، گومىنداڭ بىلەن گۇڭچەنداڭنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت يوقتۇ. ھە، ئۇنىڭ ئۈچۈن بىرلىشەيلى. مانا بىزنىڭ ئەمدى بىرلىشىپ، دۈشمىنىمىزگە ئورتاق قارشى تۇرىدىغان ۋاقتىمىز كەلدى. 1 مىنۇت كېچىكسەك، يېگەن تامىقىمىز، ئىچكەن سۈيىمىز ھارام بىز ئۈچۈن. ھە، بۈگۈن قولۇمغا تېلېفوننى ئېلىپ، تەييارلىقسىز ئاچچىقىمدا سۆزلەپ قويدۇم. چۈنكى بۇ بىر نەچچە ئاينىڭ بولۇۋاتقان بۇ يىغا-زارە، بۇ ھازا، بۇ نەزىر چىراغلار مېنى زېرىكتۈردى. بىزنىڭ مىللەتنىڭمۇ غەزەپلىنىدىغان، قولىغا نېمە چىقسا شۇنى ئېلىپ، دۈشمەنگە قارشى قانچىلىك ئۆچمەنلىكىنى ئاڭلىتىدىغان ۋاقتى كەلدى. ئەگەر ئۇنى قىلالمىساق، ئەڭ ياخشىسى يىغىمىزنى توختىتايلى. بىز ھەممە ئادەمنى ئالدىغان بىلەن ئاللانى ئالدىيالمايمىز. ئەگەر قەلبىمىزدە، ھەقىقىي ۋىجدانىمىزدا ۋەتەن مىللەتنىڭ ھۆرلۈكى، ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىمەن دەيدىغان بىر شوئار، بىر سۆيگۈ بولىدىكەن، ئۇنى چوقۇم ئاللا بىلىدۇ. شۇ مۇناسىۋەت بىلەن ھەممىڭىزلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ئاللا بۇندىن كېيىنكى ئىشلىرىمىزدا يار ۋە ياردەمچىمىز بولسۇن. كۆپچىلىككە رەھمەت. مېنى كەچۈرۈڭلار، مەن تېلېفوننى ئېلىپلا ناھايىتى قوپال گەپلەرنى قىلىپ قويدۇم بۈگۈن. تەييارلىقسىز. ئەمما مېنىڭمۇ ئىچىمگە پاتمىغانلىقى ئۈچۈن بۇلارنى سۆزلەشكە مەجبۇر بولدۇم. يەنە بىر قېتىم ھەممىڭىزلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. كۆپچىلىككە رەھمەت.